bani adam kana khalqihum rabbin subhanahu jalla wa ala uma rabbin subhanahu jalla wa ala bani adam kan ume rabbin marinam to kolleningen nam to kolle ya nemani marian ka uman illen rabbu matis ume argumale akinya nemana dunya tani ragabao akya nemana dunya tani ratya nemani suman ufimbeku Namito kollen kamari rabbin walgete rabba dunya tanirra nagabas jede yo application itqorate yo kada kada te nagabas jede to kolle yani mani njiru rabbin subhanahu wa ta'ala uma nisi ume basiti rabbin subhanahu jalla wa ala sigabase rabbin ikhtiyaru misatif felisati nam kam rabbin subhanahu wa ta'ala gadum rabbin bani adam kan kagad ume Laftan ketes is Rabbin Subhanahu Jalla wa Ala. Khalifa to Rabbin Subhanahu wa Ta'ala laftan kesat. Wani Rabbin Subhanahu wa Ta'ala huwa alladhi ja'alakum khala'ifa fil ardi. Rabbin Subhanahu Jalla wa Ala Rabbi dandeti satin beki satin ja'alakum isan toche ayyuhal mu'minuna. War islamakan Rabbin fedisatif beki satif dandeti satin isan toche khala'ifa. Khalaif jechun hafto ya neman war ya neman adunya tan ketaw takesat ya neman hor horti akas ya neman santochine rabbi subhanahu wa ta'ala walladhi ja'alakum khalaifa fil ardi wani dum rabbi subhanahu wa ta'ala faman kafara fa alayhi kufruhu rabbi subhanahu wa ta'ala isan argamsise isan ume laftan kes ya neman khalifa to che ya neman isan kai خيراتيف نعمه بدارم ما هجسجت تهوريتيف تعافياتيف تنجهم ماتيف كم يعني ماني سنيتوشة رب سبحانه جل وعلا لفتن كيس يعني ما نوتيسس خليفة نوتوشة يعني ما رب سبحانه وتعالى وان دوم فمن كفر فعليه كفره نمتيش أمو نعمه بدارم ما رب سبحانه وتعالى إساسين سن اتكفر ديد Galatin galchinif rabbin in bekin wandi bin bek wandi bin akeke faman kafara fa alayhi kufru rabbin subhanahu wa ta'ala kufrun manisa diddum manisa isum gubbatati rabbin subhanahu wa ta'ala wala yazidul kafirina kufrum inda rabbim illa maqta wariyani man kafira kufrun masitin rabbi birat wanisin darat dibin injirtu illa maqtan dallan suf jibban rabbi yani mani sanjib male wala yazidul kafirina kufru illa khasara idan obrayan rabbi subhanahu jalla wa ala akanadum rabbi bani adam kayan man khalifa to chelaftan ke kai ayale dut yan mani rahasa akyan man rabbi subhanahu ta'ala bani adam kan khalifa to chen yan man laf ke kai horte yan man laftan ke sat yan man rabbi to che ayale dut yan man rahasa Amo rabbin sunini kabani adam kan horte laftan kesat yani man toche kitabi tigabuse irgama yani man tigaderk maslaha bargar bot kana bek rabbin subhanahu wa ta'ala maslahati ta dunyati ifta akhra beka tatelakum sur rabbin bek ta dunyati ifta akhra mana nukamu iyo har karabbi ke jir subhanahu jalla wa ala ilmi rabbi beki satif agar tanisa هل كان يقول نوالين جرت ربي سبحانه جل وعلا اگر تار ربي تف بيكي ربي قاصر من قبابا من اك بيك بني آدم فا اك علمي بني آدم فا قباب دو من لا علمي ربي علمي فاقو علمي ربي علمي ديرتو علمي ربي علمي انمان ديرتو تنافتو ربي سبحانه جل وعلا وان نوفودا وان نوتها وان نوتولا الدنيا تيناف آخرة كين كمو رب سبحانه جل وعلا إمبيك وان رب سبحانه وتعالى ألا يعلم من خلق وهو اللطيف الخبير رب سبحانه وتعالى ألا يعلم إمبيك ويرسي رب سبحانه جل وعلا إمبيك رب ألا يعلم من خلق وهو اللطيف الخبير والذي خلق خلقنا جميعا إسان نؤوم إسان يانمان مفانو تو كل ما ويت اللاتين إسايا نمان أومات كان دوران قرتي أوما بني آدم كان عن دوران
wanni rabbiin itti laallate fakkaata akka bani aadami tokko yaannimaan uum jedhe hin jiru rabbiin ikhtiyaaru misaatiin fedhu misaati yaannimaan uum ala ya'lamu man khalaqa wa huwa al-latiifu al-khabiir idha rabbiin akkas yaannimaan bani aadam kan horte tallafkee kaa'e uume ziyaada dura deema jedhe rabbiin subhaanahu wa ta'aala kitaabi itti gabbuuse ergama yaannimaan itti erge akkanaan duum yaannimaan ibse lafkee kaa'eef rabbiin subhaanahu jalla wa'ala kitaabisi gabbuusan ibse rasuulkiin rabbi sallallahu alaihi wasallam kasi gad ergan ibse ibse tanaan horaa ibse tanaan dura deema ibse tanaan addunya keettaa akkanatti yaannimaan irratti oolaa irra bulaa irran maamuladha akkan irratti oolaa akkan irran maamuladha akkan irra deema rabbiin subhaanahu jalla wa'ala rasuulkiin rabbi qabadha kitaab rasuulkii rabbi ani hadith rasuulkii rabbi qabadha kitaab rabbiin gabuusi yaannimaan qabadha tanaan of oltan tanaan dura deemtan idan rabbiin yaannimaan garboot kan kalafkee kaa'e maqsadiin guddoon yaannimaan rabbiin irra fed eeymiin guddoon yaannimaan rabbiin irra fed cibaada wamaa khalaqtu ljinna walinsa illaa liyacbuduuni rabbiin subhaanahu wataala idan uumat kamuyyuu rabbiin subhaanahu wataala isaan gosirraan laalin isaan afaan isaan laalin isaan yaanni gosisaaniin laalin isaan fula isaan qubataniin laalin akka kan rabbiin subhaanahu wataala ka adii gurraach kamuu irraa hin laalin rabbiin subhaanahu wataala akkan yaannimaan gabbaasu duum addunya tana gabbaase addunya tan keettaa'a keessatti yaannimaan hora akkasii yaannimaan dura deema jedheen idan uumati kamuyyuu ka kale rabbiin yaannimaan khalqe gad uum gosinni ta'een afaan inni dubbateen bifinni qabuun fula inni qubatuun kamuyyuu rabbiin duum yaannimaan fudhadhaa gul deema jedheen warri kitaab rabbi qabat ka kitaab rabbi gul deem ka kitaab rabbi dhugeeffat warri ofoltee addunyaa argate ofoltee akhraallee yaannimaan argate ammoo warri garii jira ka yaannimaan ofoltee sun hin argatin isaan addunyumtan kee jiru ofoltee sun yaannimaan hin argatin ta addunyaa hin argatin ta akhraa yaannimaan hin argatin ammoo isaan ofoltee sun argachuu dadhabe gara rabbiitiin hin hanqanne gara isaatiin hanqatte asbaab waa yaannimaan uumat kan dura deemuu dhowwa addunyaa isiitiin akhraa isiitiin hojja isii yaannimaan keessatti argamte asbaab hedduu jiru culamaan islaama isii yaannimaan gadimte ka uumat kana qajeelum kare rabbii yaannimaan hin raggaduum taan diina rabbiin qabadha gul deema jedheen taan ibse rabbiin yaannimaan agarsiistaan waan yaannimaan itti dukkaneessaa jir ka argu yaannimaan dhowwaa jir wanni arguu dhowwa sunin dhibhama asbaab yaannimaan uumat kana dura deemuu dhowwa sun yoo rabbin insha allahu taala khutba tan irratti takaan takkeen yoo rabbin insha allahu taala hagga baabaatti yaannimaan irra walii baan idan uumaa akka nureefuu baan yaannimaan siyaadummaan dura deemtu wanni yaannimaan gaddeebisa asbaabi kara ka uumat yaannimaan eegee gaddeebisa ta kara waan jedhan uumat yaannimaan anaaniyyummaan keessatti argamte anaaniyyumma jechuun fedhi yaannimaan uf calla fedhan ufo uumati yaannimaan uf calla fedh nami yaannimaan uf calla fedh ka obboleessi uf biraan hin feen obboleettii uf biraan hin feen nam dhibi yaannimaan dura deemin feen anaaniyyumma jedhaniin uumati anaaniyyummaan keessatti argamte warri anaaniyyumma qab gos feetiyo siin taat afaan feetiyo siin dubbat bifeetiyo siin qabaat fula feetiyo siin qubatte uumati yaannimaan anaaniyyummaan kee jiraat uumata akka nureefu baan kaan duratti hin deemnire uuma ziyaadumma rabbitan keessi hin jirrire warra addunyaan duratti hin deemne warra akhraan duratti hin deemne anaaniyyumma waan hamtu fedhi yaannimaan nami ufo yaannimaan uf calla fedh garte rasuulki rabbi sallallahu alaihi wasallam waan nedh namtich iimaanii isa guutame kaamil hin ta'uu jedhe rasuulki rabbi sallallahu alaihi wasallam namtich iimaanii isa guutame kaamil hin ta'uu jedhe maan male hattaa yuhibba li akhiihi maa yuhibbu li nafsihi hagi inni yaannimaan obboleessi isaatiin fedhutti obboleettii isaatiin fedhutti waan ufii yaannimaan nafsi isaatii fedhe waan atiin nafsi tatteetiin feetu nafsi obboleessi keetiitiin feedhe nafsi obboleettii tatteetiitiin feedhe nafsi yaannimaan ballitti nam cufaatiin feedhe
Yotina mosun tokolle in fene, anani yuma nurefu bantare. Anani yuma, fedi namticha nemanu fed, ufo. Nam uf male aneman, namale. Mirgim basif, namale. Bitanim basif, namale. Wanni malafun jirt, namale. Wanni tolafun jirt, wan feti osintat. Direja osintat, hori osintat, wan feti osintat. Anani yuma. Idan wanni umati aneman durat demudo wa. Kaziyadum maaf kajelum kare rabbi yanman irraggad buskan yanman irragorsa wankan asbabe dujira. Asbabe dujira kisa yanman kan. Anani yumma jiranin. Wannila meso ammalle ka umat kan duradde mudowa. Adunya siti yanman duradde mudowa. Akhra siti duradde mudowa. Gerti kasin adunya af akhra len duratin dim. Kaisin ilbanati yanman naman inagar. Mirga bitani sani isini nagarre oja isin diken isin kejirtu isin yanmana hufi furat wanjana attakayuf ma'al hawanjiran takayuf ma'al hawanjechuni yo umati diken inni kejirat yaren inni kejirat yaren sun inni dadahate karadan dahun ufarbiye yo wallala amala yo wal ani jahilumma wallala amala yo ya neman kolumma mala wa ya neman isan himan kayaren na kadiken na kaisan akekan yo na miku ya neman argufate ni ya neman ke sain kain kara ke sabawun ya neman nin datini umat ziyadum makanin kamnere waridurade matanin kamnere takayuf ma al hawan diken sin himan ya khnami yani wan sirra kasoro sittime na musibai galaton fadil ya malle wan kasoro yo aka araba len aka kosa len sinjedani na musibai aka galata furad adamo atini atini dalain manif hagatin hagdan deti tatteti dadate ani man ke sakatu kara yani wan nami kun sin ake kana hagatin hagdan deti tatteti ani man dadate ke sabatu yo atina mo ibsun kasina kekan atin akda dana fattatinu faqat katin anuman malaf jettu anattu qara kasum jirai yo wallala sekeka anattu qara wallala yo kolumma sekeka anattu qara kolumma enitiran namitiran injir enitiran namitiran injir ya ballinni amri rabbi subhanahu wa jalla ala kafedef kainfeni le rabbin kite takake naf kafedef kainfen rabbi subhanahu wa jalla ala kite takate an manke naf bal hatta kainfen fa pengini rabbi ya man irdabar sungane hikma isa subhanahu wa jalla ala garte akas wani rabbi subhanahu wa taala kullan numiddu haula wa haula min ata'i rabbik wa ma kana ata'u rabbika mahdhura kenni rabbi nami ratti an man gabab sanenjir nami an man rado wanenjir ammo hagas babatin ko trebasatillen halatan ke sabawum kara halala karabbin si yani man karato chen dadda hadini itilaladdi tarkafi furaddi ke sabai yoti namo wan sina ke kan atin diken sina ke kan atin yaren sina ke kan sunak dadda atin nafatta qatte gowumata tetif dalumata tet gowumata tetif dalumata te wan rasul kirabbi sallallahu alaihi wasallam la yuldagu almu'minu fi hujrin marrataini na mumina marro lambolto kesa ya nema wanyatan yo marro kara wasinyatan siti ya nema lalat ujo uja kara ya nema sinjena situ fura lalat yo marro la meso sinjena dalu matate trebas gogu matate tikesa tafta silamante simal hagati ya nema na date kesa katun idan umati obole silama dikeni ya nema nafatu furatu dikeni ya nema nafatu furatu umati ya nema ziyadu mahinkam nuduratin tindemnen الدنيا اللي ندورة تندم أسباب تخلفي وهي أنمان أمت إيجي كيد دي بيسا واني أمت إيجي كيد دي بيسا نمتيش أنمان دي كيني سا هيمان دي كيني سيراتي أنمان هيمان هفتو أنماني سيراتي أنمان هيمان أنا ملاف في إنجد أنا ملاف أفاني بافاتي أنا ملاف جد مو وجي تول چودا بيا كسي أنمان أكيني ملوف فقر سيسمو إذن أسباب تخلف ما إذن wani dibina malle umat ka yani man ziyadum maf duradde ma kale rabbin kore fi yani man do wega dan kisa ka yani ma sadeso attahasudu hasidum ma hasidit yani ma wal hasidan
الحاسد ما ينمان والحاسدا حاسد ما جتون نعمة بدل أم ربنا وبلسك كيتي كنة وبلتي تتيتي كنة يا رب الخطبة أنت انت الرسول راح صفنا وان كان كأتي نم كرب الرديم سيسي نجد ديب ستنجد حاسد ما جرانين وان قلبك سبوا وجه وبلسك كي وبلتين تتي وأرجد أتي ينمان ناس ردقيت بيك نم سيد ياتويا كفير ككيتي كفيدا ككيتي أرجعتشان إني أنا ما هو أرجعت خيري تو كربين كي نيف كاتي أنا ما نجد أنت الرأس جوتشو على ما دليل حاسد مات دليلا حاسد ما جتشو إذن أمتي حاسد ما كجرتو معنى حاسد ما قدمنا قديسي قدمنا همين نسي قدمنا قرته أمتي أنا ما حاسد ما كجرتو أم دورة تندم نبلا سلاما زيادوما كلي ربي يانمان زيادة دورة دي مجرين خليفوما انمان كلي ربي لفكيتو چكانين وريانمان اتنستايل جيچو وريانمان اتنستايل اكاس واني افريسو بن اسلاما كا اومت كان قجيلوم كلي ربي سبحانه وجل وعلا اومي يانمان ارغورسي ايجيت يانمان قدم بيسا اجا يانمان اومتي كونين وربي نسقو بكاي كمسؤولي اما نفرة بين يو وتاتي في ديرتات نمو كم يعني ما مسؤولي امكم رسول كرب صلى الله عليه وسلم قال كلكم راع وكلكم مسؤول عن راعيتي كلكم راع شفتك يا سن تسيتو الرسول كرب صلى الله عليه وسلم شوف كيف ان امال لي وان ربين كليسن تسيسيس ايريسان غافتن توك كلك سن انجير يو وتات تس رب يعني ما نتي يعني ما غبك اجير ابسط شيء مسؤولي امك غردوس لكسي سلكيسي يو ان ما مسؤولي ما غردو سلكيسي حتى ميشو وركك هاد مانك كيتي سينا با ورا كومتوم مساجد ما انت وان شوفر ديكو نملم ما يتمتا انت مسؤولي يما وجا اومتي اني ان ما ولال وان كلي ربي يا ان ما مسؤولي يما كلي ربي غبكا اني ان ما ولال كاني مسؤول ما فمتو ما اني ان ما في سين إني مسؤول يومان يوكام ماتومان فينسين كأوجيسي لام ماتوم إسا إني أنمان أوجد شومان إني أنمان إنه جنة إذن أسباب تخلف ماري وأن أمتك يانمان إيجي غلامبو إذن أكس عدم الاستشعار بالمسؤولية جرانين أوجد نمتشي ماتوم إسا كيساكنن ربي نسقبا كإني أنمان وفرتين بين كاين مقتضى يعني ما ماتوم سوني ني نوجن يعني مقتضى ماتوم سوني يوتا ما تسمى ماتم كوميتي ويت انتات جكوم سيغباتي تجر واجب سيغباتي تجر غرت تشيف ولاتاتمو كانسول ولاتاتمو بونغيتاتمو وربي يعني ما سيتو تشيفو كما توما يو اتين كانو فرتين بين كا اكو جيتا تيتي تي ان مالالتي بور ربي ني رانا غافاتين جن ادونا مي سين غافات ربي نغافاتا اكسوم بيتاتين جكوم سون كيسان بايني كانم تجان ما ماتومسون ني ان ماني نفرتين بين نياتي ساتف دوغاتي سامالي ماتومسون نفرتين بين اسباب كارا اوماتي ان مان ايجيتي ناف كارا اوماتي ان مان دوراتين ندم كارا ان مان اوماتي ان مان دوراتين ندم كران جهسو شانيسو كاوماتي ان مان دوراتين ندم كاوماتي ان مان دورات ديمو دووا وبن اسلاما خلاف والدب والدبي وان اكمل يعني ما نهمتوت ربي واجد ولا تنازعوا فتفشلوا وتذهب ريحكم قصا والدب دمو كردي بي كابنجينا كي يعني ما سياسو ماتي والدب دمو كرا يعني ما يعني اكدينيتي والدب دمو خلاف والدب ربي واجد ولا تنازعوا وليان ما نمرمنا ولا تنازعوا فتفشلوا وتذهب ريحكم هم فشلتنين إرد أبدان الرب سبحانه جل وعلا جيش ربيت خلافي وانا يعني مانا كان همات بني آدم لكسي حتى بنيس ألال لأن مان انتول بني آدم لكسي بنيس ألال لأن مان انتول بل خلاف مان قرتي كرا ونيت يعني مان أسبابا قدون كرا ربي يعني مان قول ديمو دابو ور كرا ربي يعني مان قول انديم ور يعني مان كرا رسول كرا صلى الله عليه وسلم قول انديم وني يعني مان كيبوا خلاف غرتي اذن اوجاغاري نامي غاري واني نيابسد كونيسانو غادوف ايبي اغانغا ياخ ايبي كونين قل هو من عند انفسكم اقرب يعني مانجد غافي ان ما ور حدي كانكس
قل هو من عند أنفسكم وري أن ما قدنا نفبيك كقبين نفبيك كجبين نفبيك كأمو قدن وراتف كبين وراتف كيان ما الصحابة ور إيمان ما نساني أقسي كبيكا نم ترباتا ما إجيساني ترباتا من ربوجيا ترباتا من إجيساني ترباتا من عمان ربوجيا هي أبسد قرتي يا أبسد تكون إيسا نقدفت قرتي إيسا نقدفت ربنا يتقبوسي قل هو من عند أنفسكم كن ومسان بيرك التهيد كسبتيسا وانسان وجدتا أكسايا نماني تجرتا تناف خلافي وان أكمل أنمان هما والنبي وان أكمل أنمان هما أمتي أنمان والنب كربي فدي والنجالا كربي فدي والتنان كربي فدي والنكنن كربي فدي والنور كربي فدي أنما وان ترب ما في انتان كسببتي يعني ما عصبي يما قبلي يما ميل يما قسم ما يسين تاتي خلاف خلاف جيتشو ما نان ترب بتاية وفدوب كان جيتشو أسباب كراء يانمان ومت إيجي قدي بسات يانمان وانا كسون خلاف أمم ونجهسو تأومت يانمان درد ديمرو بن اسلام العصبية القبلية عصبية عصبية جتون قصومتي قصامين قصومتي عصبية جتون العصبية القبلية جدنين قصومتي قصتي واندنسا غسكمو ربيتوم ربي وانجد يا أيها الناس إنا خلقناكم من ذكر وأنثى وجعلناكم شعوبا وقبائل لتعارفوا وجعلناكم شعوبا وقبائل ربي سبحانه وتعالى وانو سنتوشن ربي سبحانه وتعالى ومتك انكيست كانوا يعنمانو سنؤمن وجعلناكم شعوبا وقبائل شعوب ومت قبيلة كي يعنمان سنتوشن ربي سبحانه وتعالى شعبين قبيلة يعني ما نرقدو شعبين وانك يعني ما نرقدو كيس امو قبيلة لأقسجن امو حكما ربين تو شيف مان لتعارفو اسم والبرتشوف فودا وليك جيلو نالا والبرتشوف حكمتنا في يعني ما ربين تو قستي كربين كيسات سئومي فيو الحمد لله ايبه تو كلهن كب واني ايبه كبا همتون شريار ربي دوارت عصبية جدانين عصبية غصومتي غصامين غصومتي غصومتي وانا كامي غصومتين غرتي وان دانساف هم تولي يو يسين اكفيتي انمان اجوفتلي اكفيتي سين هماتلي ايجي انمان غصتتيين اغرت يسين اك غصتتي اغرت كاتل سي انمان تربي اغرت ترسول كي ربي اغرت ارديبتي تربي تان هلالتو ترسولك ربي هلالتو تدين ربي هلالتو تقصتان أتي هلالتو عصبية عصبي يمان بانا وانا كسسون قرتي أكنا مجبان فإذا قالت الحذامي فصدقوها فإن القول ما قالت الحذامي فإذا قالت الحذامي يو حذامي يعني ما وجدت لغيسة ما نان دبين دبوم يعني ما حذامين جتنين حذامين انت لني جالتو تينك مالي يعني ما فين دوبيني سي نرتلين دوغا دوغالين دوغم غرتي اذا نكس عصبيو ما جچون يو اتي واسلا يعني مان توچيت تربي تال لكيسيتي تا غوسا دور مرسيت تا هم توف دان سالي وم غوستيتي اگر تاتين جت كسببتي يعني مان سيتي في يعني مان يو دينا كي سبيت اللي كي سبات كسببتي سيتي في يعني مان يو ديك جي سيتي اللي تين جسد عصبيو ما تونين عصبيو ما جنانين وان شريا ربي يعني مان دوارت وان شريا ربي يعني مان حرام سيد رسول كربي صلى الله عليه وسلم قاف نمتشي مهاجرين في أنصاري إساء يعني ما واللولان كوريكو اللمان نمتشي يعني ما مهاجرة مهاجري وري يعني ما هجرة قباي مكة قباي أنصاري وري يعني ما مدينة جير كورسو يعني ما استقبال تشي كيسو موم وري يعني ما فوريف ورسون قاف نميلم يعني ما واللول كرسول كربي صلى الله عليه وسلم يعني ما كجر ورسول رسول كربي صلى الله عليه وسلم يتندبني بكا نمتجا يعني ما مهاجرة وري يعني ما مهاجرين تي يامت كأنصار اللي وري يعني ما أنصار يعني ما يامت رسول كربي صلى الله عليه وسلم ما جرين أو بدعوى الجاهلية جرين أو بدعوى الجاهلية جتش جاهل ما كوالالا كاكنا كي يامتن يرين أو بدعوى الجاهلية وأنا بين أظهركم كأنسان كجر كأن دوين دبرين أكان يعني من جيتش يعني من غصومي تيام تاني
وان دوم رسول كرب صلى الله عليه وسلم دعوها فانها منتنا رسول كرب صلى الله عليه وسلم لكسا دعوها لكسا فانها منتنا رسول كرب صلى الله عليه وسلم ان اجوفت ان اجوفت والله اجيسيتيف ارى فلامين دابتا والله اجيسيتيف فلامين دابتا مال مانيف نم كمو يا عصبي ما كيساتي ان مان اومان asabiya hagan getut kabaliya hagan getut yan man kezej tarabbiya do timani ufdubka tarabbi kad tarabbi ufdubka kitab rabbi ufdubka akrabiya an ma war yahudidin ake fanabadhuhu wara adhuhuri min rabbi subhanahu wa ta'ala jech rabbi kan ufdubati an man darbit idan tuni wan jadanin asabiyum majadanin umati asabiyum man gositin militin kiyitin kesat yan man guddat كيسين تربي اللال تيسين تربي اللال تقوسا مالي تميلو مالي تكييا مالي تدبي سين اللال اومت يعني من دورتين ديم اومت دورتين ديم افان فيتو سين دوبات غوس فيتو سين تات فلا فيتو سين كوبات بفتيو سين تات اومت يعني من دورتين ديم اومت يعني من عصبي من كيجرت ارد امو عصبي من اكوان بيتا نم كيسات يعني من ابو راني كان ابا ربي يعني من نحري سيف مالي اكاس يعني من نم كيجرت واني تربي صبوني سلاما كا اومت كا يعني من ايجي قول قد دي بيسا كا اومتي كون دورتين ان ديمنين كا زيادو ما وري ان ارغنين الدنيا سيدي في اخرى سي سوء الذني سيتي همتو نمي يعني ما ولي سياتو سيتي همتو ان انسي سيات كا اتي لين سيات كا وان سيتي كان نمي وري ولي ريان ما نقول كل فتح جن تم سيتي تي ولي بانديكو اللي سي بانديك اتي لين بانديك سيتي ربي وانجد ان بعض الذن اثم للرب سبحانه وتعالى قلت ان بعض الذن سيتي غميني سي اثم للرب سبحانه وتعالى ذنبي ذنبي رفق هذا سيتي يا اخو بوليسكك وبوليتي تاتي سيتي هم تو رلاكس وبوليسكك سيتي هم تو رلاكس وبوليتي تاتي لا سيتي هم تو رلاكس ده ثم اتم بيتون سغلتمي سغل كيس ايو هم تو سين كبات سغلتمي سغبك يسو سغلتمي سغل همتو سين كبات يو كان همتو ني كبات كدان سنه تيم بيتون توكو تكاتي سنينيم تكاتي سنين هيميف ذني في ثم يعني ما ولي بدن ما الناس سبب يعني ما سيتي همتو دوف اردا يعني ما غستي ولي بده اردا نمي ولي بده مقا ولغتني اخر ولي دبان اخر ولي دبان اجلي يعني ما سيتي همتو اجلي سيتيام تو رسول كربي صلى الله عليه وسلم ذنوا بالمسلمين خيرا نم جل كبرت نمي كل كلن كب جل كبرت نمي كم يو كل كلا وانتو كونا كي كون دندت يو اتي وين اكيد همينان اكيد دليل سر رفيدان اكدو غما نمي كو وان كان كي جيروت يو نمي كو يعني ما وان كان كي سنجر سيري تيمورت ذني تسنت ذني تبد سببت يعني ما ذني سني واني اغسي يعني ما ولبد يو غوسا ولبد يو فيرا ولتمات مقا ولغتني اخرى ولدبني غرت دي بغسي تي يعني ما ارغم جچو دي وازي تي يعني ما ارغم اذا امتي يعني ما ذنين همتون سيتين اكسي يعني ما كيجرتو امتي يعني ما درتي اندم تنوميشة تشين بيكا تسينا نمبر 1 تهو مالت امت كان قجيلوم كالي ربي يعني ما ارتوم واني ان ما زياد ما درت ديمو دو ايجي كي غديبسا كوان نو غديم كان شوفيت ان غفا الاعراض عن ذكر الله الاعراض عن ذكر الله اوجا اوماتيكون ذكر ربي الرفقات دين ربي الرفقات دين ربي نيمبران دين ربي برسيفان دين ربي قولين ديم دين ربي عملي تنفل اعراض عن ذكر الله وان وعدك حقي كدوغا كاينولي اومت ربي الرغرغل اومت دين بي يعني دين ربي الرغرغل كدين ربي هفودان تي يعني بين دين انت تي يعني كم دين انا دورتي يعني بين غرت اومت يعني ما دين اتشف الرقب يواتين اجرت افان فير ني دوباتيف غوس فير ني تايف بي فير ني كباتيف اومت ذكر ربي الرغرغل اومت دورتين ديم ناخرات اومت دورتين ديم الدنيات اومت زياد اومت كل يعني ما نكم سيدو كيسنا موري وجان سيدا اي يا ربي وان ربي ومن اعرض عن ذكري يو تربي دوغيفن والله وان دي بات دوغيفتن بيك يو وان دي بياتين دوغيفت كبا دوغيفت
yo duri duri di bi duge wata ka bat duge fat ammo nam islama duge fati sa kitab rabbit nam tichi kitab rabbin duge fatin wan kitab rabbi jadin duge fatin adunya fa akhralle wan ni duge fatu yonjirtu duge fati ammo ka kitab durjir ka rasul kira bi durjir injir rabbin su wan jede wa man a'rada an dhikri uwtat mo dirtat mo nam kamuyo ka dhikri rabbi di dina rabbi ragargal manin baracha sitin ragargal barsisa sitin ragargal guldema sitin ragargal jalalti sitin ragargal karte wan kamunu ragargal jechu waman a'rada an dhikri fa inna lahu ma'ishatan danka wa nahshuruhu yawmal qiyamati a'ma waman a'rada an dhikri fa inna lahu ma'ishatan danka rabbina ad-dunya tanirat jiru dippu ta kanaka yan mani jire sinan ipo jasin jeran inni akfed ballin nallen ka ufar gume nyata ralle ka qabatu me dereja waille ka qabatu ilma waille ka qabatu ammo eguminni dina rabbi ragargal kadina rabbinni tigadin jen kadina rabbinni chakasin kadina rabbinni baran kadina rabbinni tinan kadina rabbinni wan betam misho kajalati nergu wallah ad-dunya ni satunin hagum getun hagum inni ballin nanu fargun yamo inni dipu kejir fa inna lahu ma'ishatan danka rabbi subhanahu wa ta'ala jiru dipu ka ad-dunya duratin dem ka akhira duratin dem jiru akasun kejir rabbi subhanahu wa ta'ala fa inna lahu ma'ishatan danka wa nahshuruhu yawmal qiyamati a'ma guya qiyamale isa ilin kam ka haqqir wa ni sababti inni animan ki rabbi ilif dowef isa kasu ya nman gabas rabbi subhanahu wa ta'ala garte nashuru yawm alqiyamati a'ma qala rabbi lima hashartani a'ma wa qad kuntu basira qala kadhalika atatka ayatuna fanasitaha wa kadhalika alyawma tunsa wa kadhalika alyawma tunsa idhan wa sunchuf ya nma wa ni tangafa ka umati anman qajelum kali rabbi ya nman itgad umir ragorsa kayaneman ege gulbusa dina rabbi kasaya neman ragargalan war dina rabbi ragargar melal rabbi subhanahu wa ta'ala sharia rabbi akesan waymtmalen namani nakekan akes akeska yo atin kejirat abba feto sintat abana keska yaneman kejiru wallahi khatari halinisa arda yofdagati arrofdakab وان رب سبحانه وتعالى بل الانسان على نفسه بصيره نم كم يو يستف بك اتل وان اتكجر تسبك دين ربي هغم تانت دين ربي هغم قلدم دين ربي هغم برت ستف بك دين ربي هغم جلالتين سيون نت اتكجر ستف بك دين ربي تو وات يامي تشي ستف بك اذا قومتي انمان اوري انمان اكيسكان كجرو khatar ya alinisa war akeskan ke gasen kadina rabbi ragargal ka anani yumma wan kamu ya nmanu fmale obolesa foboletin fen kadike ni sahiman anuma maluf jet ka hasidum man kesat targam ka ya nma wa mato makarabin itken ufratin ben umata kasoti nagart ka keskan kejir irakiyasi umati sun umaduratin de na dunya satin umati sun umati aneman duratin dem na akhra satin haram duratin dem idan akan je chobon islama wanu gadim kan kesa tok challau ja kum fano ya aneman nu furanne waqta lena kmal ya aneman gababa hasidumma hasidumma hasidi karat ukub akmal ya aneman hamat arda ukub hama nami chufti aneman yo himeda nami chufti aneman imbe ammo katibet sun ka irhama kare katibet sun ukubi irhama kan manif ukibat bet kane ukub nafat kuna mo ukub onne ka qalbi ke sat ukubi hamalen ukubi aneman onne ke sin ka qalbi ke sin hasidum man banan ukuba kasit jechu ukubi aneman qalbi ka ojja qalbi tayaneman inni dabol qalbi tan inani man gute nafina maku yan man il kesati fil gubal lendab haqqi rabbi ilar gunin kab haqqi rabbi gurda gaunin kab haqqi rabbi qalbi baratunin kab qalbi baratun yan manin kab manif fulayan man haqqi rabbi tin argan haqqi rabbi tin dagahan
حق ربيتين براتان تان شوفا يعني ما يحاسد وما ندوجد قرتي ربي واند فإنها لا تعمل أبصار ولكن تعمل قلوب التي في الصدور فإنها لا تعمل أبصار وري أقلت إلى تاني ربني ربي سبحانه وتعالى أقرتاني لا تنوجين كبت فإنها لا تعمل أبصار ولكن تعمل قلوب التي في الصدور ونسان دبن قلبتان إنجين كان كواتوتشوس كجالالتيكاس كجبنكاس كفديكاس إنجين كان فلاتو نتدوتو إن اللي يدو يدبر أدو ديمي ميلا ما نندمي إلا ما نندمي قول ما نكباتي إيجيتون دوت دوم لفر ديم دو لفر ديم دو لفر ديم مالي جرامين أبا فيتو سينتات أوي سينتات مو إرتات مو دو لفر ديم أدو دو بولين سنو الدنيا راتو دو ايغو مني ان ما دينا تا يان ما ني رغرغال تا قلبي يان ما ني سادوت تا دينا تا يان ما ني اك يان ما وان وفيت يان ما ني لال هندورا وفيت لال دو اجيتو رسول كرب صلى الله عليه وسلم وانا حديث كيزات مثل الذين يذكرون الله والذين لا يذكرون الله كمثل الحي والميت رسول كرب انفانو كنني مني فكنيد اكور يان ما ربك عباتو وري ربك عبات وركمي ورصوم ورصلاه ورحجي وردينا ورزكا وربرت وربسيبت ورقلدم وردينا لندورتي جد ورسنر مثل الذين يذكرون الله والذين لا يذكرون الله وريان ما رب كابا رب بين دين رب يقول اندم دين رب تيات فران وان رسول الله صلى الله عليه وسلم كمثل الحي والميت اكفكين دواف جيراتين اتنجرين نانو فرق الدنيا تنير ديم أمو دينا تنكيجرتا دوا أتن دوا دوا لفر ديم أتن دوا لفر ديم والله وان فيت نفكيك درجة نفكيك هوري نفكيك بلتما نفكيك وان اتكبدو نفكيك المان نفكيك دوا لفر ديم أتن شريع ربي كيسات ميزان شريع ربي كيسات دوا لفر ديم أتن دوا لفر ديم والله أمو سيدوتي لان الدنيا تنقبا ديم سيدوتي قردبا توتي أن مانير سيجيرا لي سنتير سيجير فلا دين ربي تنكيس انجرت فلا دين ربي رقرق كي ما نتربي برقبت ما ما كي ما ما ربي برقبت يا أخ ربي انقصت تيتي في أن ما سول فيسي أبدا ربي نوريكا كيتي في أن ما سول فيسي أبدا أبدا تقول لمن يوتات وان نتربي وليك أبدا عبادة دينة فلا تمو عبادة كيس انجر أتن دينة كيس انجر قيمة كل ربي برالله انكبت أكم ربي برا قيمة انكبت نم برالله قيمة انكبت نم برالله أكسم قيمة انكبت وأنا مسي أيام مسي ديات كنافي قيمة وفيت انتجين والله كون قيمة مني لا قيمة انجر ربي تبتا واني جالت اللي انجر ربي تبتا فلا قر ربي جالت انتان رمي اللي يعني ما سجالت جبن اللي نكنم كان ما اللي يعني ما واني سجيب يعني ما نتنبين إذا نبنى سلامة حاسد من كرا لكوب يعني ما نكاد يعني ما نهما جيشو لكوبا أكاس يعني ما نهما ربي يعني ما نقرر نباسو تي علماء الإسلام واسينيت نمسدي نمسدي جريت وريكو سدين أدو بلنا مني كفيت إني يعني ما نكباتي نمسدي بلنا مني كفيت يعني ما إني يعني ما نكباتي وري يعني ما نجرون توني تول إتين تول الدنيا توني إتين تول نمسدي بلين فيدان اللي كباتني أما ور الدنيا توني تنتول لدى وريكم سدين ورسون كمي حاقد حاقد يتون نم تيشان مانجب بنا نم يان مانجب يو اوالي يو ديرالي نم يان مانجب بنا كب أبوليسي سجب أبوليتي سجد خيري ربي نسان كن ننجب نمي جب بنا كب نم يان مانجرون توني تنتول حاسدون مان بيتاي تان نمي لميسو نم حاسدون مات نم حاسدون ما جرون تو يعني ما نتنتولت جرون تو نتنتولت نم حاسدا ما نفي تنتول حاسد يجي جبنا قلبي كي جرا وانني نانجب ربي ناكني وانني نم سننجب ربي كنفي سن اللي وانا كسي رترغا سن اللي وانا كسي رترغا كنافو يعني ما اني يو الدنيا تنير ديمل كيسي سا قبطا نم كيسي سا يعني ما قبطا نم تحاسدا إبيسا ibisa kalam ibisa kalam diba dunya ka ba diba akhira ka diba malle umati nike jiru ya nima kan chuf ka kana fi rabbi inshallah taala qodi siti vani sima rodi bi anima nir gabba idan wari kunini wari ya nima jirun tuni tin tolle da wari kun saden haqit nam ti jan man jiban kab hasidum man nam ti jan man hasidum kab amalle
وريان من سوء الذني سوء الخلق تابية يعني من همنا ربي سبحانه وتعالى ورحاسد ماسون ربين أكمل يعني من إسان إيبس تيمين أمو أرى نمي أكمل زيد قبول لي ورم كان ورسلام كان أرده أما اللي حاسدي تينا مني حاسدي لنا ميتان كافير إسا كافيتا إسا كإتان كإني حاسدو لين كان جبنا ربي يعني من يدو يعني من كان ربي وين أم يحسدون الناس على ما آتاهم الله من فضل أم يحسدون الناس إسي سانم حاسداني أم يحسدون الناس على ما آتاهم الله من فضله والرب يعني ما نمان جالسين ماكن كان يعني ما حاسداني يقين حاسدين جيتشو رب سبحانه وتعالى وان يعني ما نمان جالس إذن حاسد من أكن يعني ما هم تجيتشو وان أكمل يعني ما هم توج رسولك رب صلى الله عليه وسلم حديث كي ستي يعني ما نم قرته لا تباغضوا ولا تحاسدوا وليعني ما ولن انجبنا ولله انمان حاسدين رسول الله صلى الله عليه وسلم ولا تدبروا ضد الانمان ولتنغلين الرب سبحانه وجل وعلا ضد الانمان ولتنغلين اكمتا وكونوا عباد الله اخوانا قربوت ربي كربي فتي انمان والجالت كربي فتي انمان ولكنت كنت اكسي انمان قربوت ربي انمان تا ابن اسلاما حاسد من وان اكمل انمان هم توت رسولك الرب صلى الله عليه وسلم وان أمتك رسولك الرب خيرينك دن سمانك هاجي سي وتوك كيزتين ارغمين وان رسولك الرب صلى الله عليه وسلم لا يزال الناس بخير أمتكم خيري قباجر دن سمايرجر ما لم يتحاسدوا هاجي سان ولن حاسدين أمتي أمو والحاسد شر قباجر جيتو شرط الدنيا شرط آخرى أمت حاسد ما كيزت ارغمت كيجر أمتي حاسد من كيسة ترغم شرطي كيجر أرالي شرطي كيجر بوريلي جلالتي ربي اللي نرغت جلالتي نمالي نرغت جنة ربي اللي نرغت مانيف ور أكيس ور جناتو انقبضو يو أكيس ور جناتو يو ياخ جنة كراتوك چلان سينتا جنة كراغا سيتين سينن حق ربي كرات قوتت كيسة بو حق قربوتا اللي انمانا كسم يعني من بعد حق ربي قوتتو تناف رسولك ربي صلى الله عليه وسلم وانا اليوم من الايام نمور جنات سنك سينا نمور جنة نمور جنات سنك سينا ديكو ما لفي لفي تانينا نمي كان سين صحابان يا وداغيتي رسولك ربي را وداغيتي نم كان كيسا دنيا ارجر إسا دنيا ارجر جنة همانيف سلافتو اللي عمل ديك اينو جنة اتي وريان ما فانا تلا تجر نم كان براتشوف واني ني اوجاتوف وجيني تاو تقول يا ولين جيراني تهلكني قول براتشوف أك كيس موما والله ساقل أك كيس موما والله ساقل هل كان سدي تايم هل كان سدي ماني عبادة هل كاني كاني أني ما نوجت لا قول يا رسولك ربي تي ولين جيراني واني نتاو يقول تي يوسو من نيك أباتي يوسو لا دين دولت إن أرغان كقول يا أمو سلافتو لي عبادة لكتون أكان إني أني ما نسا دنيا تنرجر هماني عبادة مروسة تهلكني تي هدات فاندهم من ري هدات فاندم اكن ما انتو عباده سو يعني ما براتو نمي كانو جريبه دي بولي كايتي دي بيلي رات نغر هل كان سدي تشوفي يعني ما انا كاي يعني ما ني جيت دبي نان جا سيدين انين رسول كربي صلى الله عليه وسلم كا كان دي جاي اذا زي يعني ما سي الدنيا رجت جنان سي اكي كان نمور جنان كا كان غسين جنان سي غسين او وني انا الكان سدي ارمي سي بربوليف وني سر لالو ان فين عباده متت الكاني وان قدو عبادك هالكاني اللي كاكسان سرات ارجل لنجر ان ما نجتي دي غافة دوم ما وانيت نجتي اكاني ان ما سي الدنيا تنرجر جنان سيه مانيف يعني ما مانين والله عبادك قدو اكاسي اللي ان ما نين كابو جد امو انين يو انين ريبا انين ديب انا كيكي شايد ماني هاكي ني ان ما عفوي نما توچو عفوي عفو جتون ني ان ما نما بيرا ديم نمي سافي ان ما ابوليسا وان ادوجرا ان ان ما كل كل نتي ان ما كان رفمانان دوتي تو يعني ريبي كنت ديكو يو كسي ان ما دب كهمني كان قلبي كجر خطري تناف ان عفو تو تي ان ما كان تي ان ما رفاي اذا يوتات وني امالا كان يعني ما اوجد ان ما كان اجن اذا تو تي امويات حاسد ما انت تي قلبي كجراتو قال كان سنا كسي نتي دبرت توجيهاتي نوبوليسيكا كوبوليتي تتغنى غسيت اللغة تشو جيرات مكايسيات اللغة
كسلام عليكم اتنجنن كحكي سوالي رقب ديا نمان تو كل نمان انتو جنف وانا قمقها وانا كمال نمان ججب دو جيشون ابن اسلاما دوم حاسد ماني وانا كان يا نمان هم تو جيشون غرتي حاسد ماني وانا كان يا نمان هم توت شريعة كيزات اكمال يا نمان حرام ستين ورب ان شاء الله تعالى مرو دي بيفي معنان حاسد ماني وان حسب ما مات رفاني اكم غرغرباتي همين نسي كدنيا تيف كاخرا اثر يكن امتي سي ان مان كيسا ترغني سي ان مان تلكيفتو يا رب ان شاء الله تعالى مرودي بي ان مان اربانا الخطبه انترنا اغنما غبابسنا ان الله امركم